خبر شامل کرتے ہیں بلوچستان کے ضلع واشک سے، جہاں آنے والے 29 مئی کے بلدیاتی الیکشن کی تیاریاں عروج پر ہیں۔ یو سی سلطان وارڈ نمبر 7 میں سابق ٹاؤن چیئرمین حاجی بشارت اللہ آلہ زئی کے حق میں سلطان وارڈ نمبر 7 سے سابق کونسلر میر لیاقت علی بہادر زئی نے پریس کانفرنس کے ذریعے باقاعدہ دستبردار ہوئے اور یاد رہے کہ اب تک یہ چوتھے امیدوار ہیں جو کہ حاجی بشارت اللہ آلہ زئی کے حق میں دستبردار ہو چکے ہیں، جس میں آزاد امیدوار جمعیت کے اتحادی بھی شامل ہیں۔ مزید تفصیلات دیکھتے ہیں ہمارے رخشان ڈویژن کے بیورو چیف عبداللہ کے جواڑی کی اس رپورٹ میں۔ السلام علیکم۔ اور چو کہ شمارا معلوم ہے، دیمترا ہم جمعیت حب اسلام ما شمولیت کرتا اور پدا جمعیت نیمگا ہم کاغذات جمع کرتا اور کاغذات جمع کنگ ءِ خاطرا من حاجی بشارت اللہ صاحب ءِ حقا وتی کاغذانا چست کرتا۔ اور باز من شمئے شکریہ ادا کنی کہ شما ہات ہمارا یہ عزت تر دات۔ السلام علیکم۔ صحافی حضرات، جمعیت علماء اسلام، نیشنل پارٹی، بی این پی سنگت، کماش، واجہ کاران، السلام علیکم۔ شمارا معلوم ہے، میر لیاقت علی سالے ساری گوں چیزے معتبرین ہمراہی ءَ حاجی رام بخش صاحب، حاجی عبدالمجید مرحوم، حاجی عبدالحمید مرحوم اور دگہ گوں چیزے کماش بہادرزی قوم ءَ، یعنی کہ استیں ٹوٹل دوست محمد پینل صفایا کو اور آئین جمعیت علماء اسلام ءِ تھا میر زاہد علی قیادت ءَ اعلان کو۔ اور لیاقت علی مئے سنگتے بوتا اور آئی کہ استیں کاغذات پر کتا، آئی نوں وت وتی کاغذاتانا وتی مرضی مطابق کشتا اور نی حقا وڈرا بوتا اور انشاءاللہ انچو سمجھ کہ کونسلر منوں، کونسلر لیاقت علی۔ مہربانی شمئے باز باز۔ قال الله عز وجل: أعوذ بالله من الشيطان الرجيم، واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا۔ صدق الله العظيم۔ بس منی دوستان و عزیزان، یقیناً یہ مروچی تقریب، یہ مروچی محفل باز مبارک ایں اے بنیادا کہ ادنا تمام اقوامان ای علاقہ ہے، خاص کر سولدان وارڈ ہے، ادنا دو برادری مزنیں آبادی دارنت، یکے بہادرزی قبیلہ، یکے آلزی۔ پیش زمانگا گیشتر ہمے وڑیں تاثر بوتا کہ بہادرزی جدا بوتگ انت، آلزی جدا بوتگ انت، لیکن جمعیت علماء اسلام ءِ پلیٹ فارم ءِ سربراہ الحمدللہ بہادرزی و آلزی یکجاہ انت اور انشاءاللہ وقتے کہ اے دوئیں قبیلہ بلکہ آدگہ علاقانی آدگہ قبائل مچ ہم جمعیت علماء اسلام ءَ شمولیت کرتا، وقتے کہ یک جاگہ بینت، ہچ قوت آیان شکست دات نہ کنت۔ من جمعیت علماء اسلام ءِ ضلعی قائدینانی و بلوچستان نیشنل پارٹی ءِ سنگتانی و اہلیان سولدان ءِ گوں دل ءِ جہلانکی ءَ شکریہ ادا کنین۔ منی واجہان، انچو کہ شمارا معلوم بی، مروچی ہمے جماعت ءَ گوں جمعیت علماء اسلام ءَ وتی ہما کونیں رشتہ کہ ہمے ہست 3، 4 سال چلگ ءَ ات، ہمارا ما دوبارہ قائم و برجا داشت۔ ہما قوت ءِ خلاف ءَ کہ آئی 25 سال، 30 سال واشک ءِ حق حقوق ءَ را ہر حوالہ غضب کرتت، واشک ءَ پسماندگی ءِ نیمگ ءَ آئی دکہ داتت اور واشک اے وقت ءِ تہا ورلڈ لیول ءَ ہما پسماندہ ترین ڈسٹرکٹ انت کہ آئرا تیوگیں دنیا زانت۔ من واجہان، من شہ وتی سولدان ءِ غیور عوام ءَ شہ وتی برادری ءَ من ہمے گزارش کنین، انچو کہ ہمے ادگہ براس آتگ انت گوں جمعیت علماء اسلام ءَ دستار وتی دستار ملائینتا، من شہ شما ہمے امید کنین کہ شما گوں بھاری اکثریت ءَ بیایت، ہمے دستا گوں دستا ملائینت۔ انشاءاللہ 29 تاریخ ءَ یک بارے پدا اما شما مشترکہ طور پر ہما قوت ءَ را ہمے سبق ءَ بدئین۔ یک جوانیں مشورہ صلاح کرتش کہ یک مضبوطیں کینڈیڈیٹ مئے ادا بکنن تاکہ ایشی تک کامیابی مارا حاصل ببیت۔ ایشی خاطرا من واجہانی باز شکریہ ادا کنیں۔ اور ہمے وڑ باید انت انچو کہ شما اے پولنگ خاطرا یکجہتی اظہار کرتت، بہادرزی برادری یا یعنی ایمان ات، یعنی جرات ات، انچو کہ 2018 الیکشن مچ متحد بوتنت، ہمے مطابق شہ بہادرزی برادری ما امید کنیں کہ یہ بلدیات ہمے وڑ متحد بینت، آؤکیں الیکشن انچو تیاری بکنن۔ باز مہربانی، والسلام علیکم۔